لے کے خوبصورت صورت نال جا کے حلیمہ نو اٹھائے نی حلیمہ اٹھ حلیمہ کہندیاں نے میں اکھاں کھولیاں میں اپنی اکھاں نال ویکھے خوبصورت جوان مینوں کہندا حلیمہ پانی پی لے میں کہندی آ ہن والیا تو کون اے میں تینوں جاندی نہیں پہچاندی نہیں پانی کتھوں لے کے آیا اے ہن والا کہندا نی حلیمہ پانی پی لے نا تینوں میں بعد وچ دساں گا تعارف تینوں بعد وچ کراواں گا حلیمہ کہندی آ لوگو رب کعبہ دی قسم اے شہد نالوں میٹھا دودھ نالوں چٹا امبر نالوں زیادہ خوشبودار میں پانی دا پہلا گھٹ پریا میری پیاس جاندی رہی دوجا گھٹ پریا میری بیماری جاندی رہی تریجا گھٹ پریا مینوں انج لگا جویں میری گئی ہوئی جوانی واپس آ گئی ہے حضرت حلیمہ کہندیاں نے جدوں میں سفر شروع کیتا حضرت دی وقار مکے اندر داخل ہو گئی نبوت دی بینی بینی خوشبو آنی شروع ہو گئی کون حلیمہ جنا تو تھجن پہلا دوسری دائیاں آ گئی جدو مکے آئی ہر گھر چ آئی جدو نبی پاک دے دروازے تے آئی پوچھیا میرے آقا نے اکھاں نہیں کھولیاں علماء فرماندے نے لوگو میرے آقا اکھاں نہیں کھولیاں ہویا میرے آقا انہاں دائیاں نو پسند نہیں فرمایا میرے آقا تے حلیمہ دا انتظار کر رہے جنوں پہلے ہی پتہ ہے بچپن وچ ہی پتہ ہے جنوں بچپن وچ پتہ ہے کنے آنے اے کون آیا اج دنیا اُتے ہویاں گلی گلی روشنائیاں کون آیا اج دنیا اُتے ہویاں گلی گلی روشنائیاں ابراہیم گلشن دے وچ اج عجب بہار آیا جس نو حاصل کرن دی خاطر اوے پیاں مکے وچ دوہایاں آزم لال حلیمہ لے گئی آزم لال حلیمہ لے گئی ہاتھ مال دیاں رہ گئیاں دائیاں حضرت حلیمہ جدوں آئیاں نا ماندیاں نبوت دی بینی بینی خوشبو آنی شروع ہوئی میں نبی پاک دے دروازے تے جا کے کھلو گئی دروازہ کھڑکایا کنیز باہر آئی میں ماندی ہاں لی ماں نہیں کیویں آئی ہیں میں کہا میرا نام لی ماں پیشے دی میں دائیاں تے بچہ ایک لین واسطے آئی ہیں حضرت حلیمہ نو کہن لگی وہ بچہ ہے تے صحیح ہے پر یتیم ہے پتہ نہیں کچھ لبے کے نام دائیاں نو لالچ ہوندا ماندیاں نے پیچھے ہٹنی اینو نہیں پتہ جے آون تو پہلا رب مینوں بشارتاں دتیاں نے میں ہن لے کے کیوں نہ جاواں سفید رنگ دے اونی کمبلے چراہم فرما رہے جدو میں کمبل ہٹایا میرے سرکار نے اکھاں کھول کے میرے چہرے والے ویکھیا جدو چہرے تے نظراں پہ گئیاں میرا وجدان یا محمد آپ کی نظروں کا یہ اعجاز ہے یا محمد آپ کی نظروں کا یہ اعجاز ہے اعجاز ہے یا محمد آپ کی نظروں کا یہ اعجاز ہے جس طرف نظریں اٹھائیں سب تمہارے ہو گئے جس طرف نظریں اٹھائیں سب تمہارے ہو گئے حضرت حلیمہ کہندیاں نے آمنہ میں تیرا پتر لے جاواں حضرت آمنہ کہندیاں ایک واری رج کے ویکھ تے لین دے نال گور نال پتر دے چہرے ول ویندیاں نال کہندیاں نے نہیں حلیمہ جدوں پتر ماواں کسے نوں دیندیاں نصیحتاں کردیاں نے میرے پتر نوں روٹی دی کمی نہ آوے میرے پتر نوں دودھ دی کمی نہ آوے نہیں حلیمہ میرا پتر تو لے کے جانا نہیں آمنہ تو بھی کچھ کہہ لے فرمایا میں کیوں آکھاں کوئی عام بچہ نہیں
اے خاص بچہ اے اے کوئی عام بچہ نہیں نی علی آمینہ پھر تو کی کہنا چاہنی ہے حلیمہ دس کیویں دیویں گی میرے لال لوری حلیمہ دس کیویں دیویں گی میرے لال لوری سنا دے سا بنے بیکے سنا دے سا سرکار نو لوری سنا دے سا بڑے بیکے میری سرکار نو لوری اینو فلکا تو یا رسول اللہ یا علی مرحبا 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 نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وآلہ وسلم دی اماں جان آپ فرماتی ہیں حلیمہ دس کیویں دیویں گی میرے لال لوری سنا دے سا منے بیکے میری سرکار نو لوری اینو پھلکا تو چند دے یار کھڑانا اے اینو پھلکا تو چند دے یار کھڑانا اے سکھا دے بھی تو اپنی درو دیوار نو لوری سکھا دے بھی تو اپنی درو دیوار نو لوری تے وقار توجہ کر حضرت تعلیم سادیا فرمانی میرے آقا میری کلی وچ آئے میری کلی دے بارے نیارے ہو گئے جنہ بکریاں کدی دودھ نہیں سی دتا میرے آقا دے اون نال انہاں بکریاں وی دودھ دینا شروع کر دتا میری کلی دے بارے نیارے ہو گئے جدوں میں اساں بکریاں چران واسطے جانا بکریاں بھکھیاں آ جانیاں فرمایا ایک دن میرے آقا فرمانے نے اما جے اجازت دے تے بکریاں لے کے میں جانا وا آکھیا سونیا بکریاں نہیں رجدیاں تے نہ رجن پر تو سونیا کلی تو باہر نہیں جانا آکھا اما کچھ نہیں ہوندا مینو جان دے حضرت شیما نال گئیاں جناب عبداللہ نال گئے حضرت علیما دی بیٹی تے بیٹا نال گئے میرے آقا گئے بکریاں چران واسطے جدوں شام نو واپس آئے بکریاں رجیاں ہوئیاں نے بکھیاں نکلیاں ہوئیاں نے علیما کہندیاں نے اج کتھے لے کے گئے ہو اج سبزے والی جگہ تے لے گئے ہو بکریاں رج رج کے آئیاں نے حضرت دی کار جناب شیما حلیمہ دی بیٹی بول کے آندی اما کسے دا کوئی کمال نہیں میرے ویر محمد دا کمال ہے کسے دا کوئی کمال نہیں میرے ویر محمد دا کمال ہے دیتیے دا کمال کیے اما اوتھے لے کے گئی سا جتھے روز لے کے جانیاں اترو پھر چریاں کیویں چارا کتھوں لبے انہاں دے پیٹ تو پڑے ہوئے نے آکھیا اما بکریاں دا ایک منظر ویکھیا ہے جدوں ویر محمد نال جاندا ہے بکریاں اکیلے ہی چل دیاں پچھا نہیں کر دیاں اسی پچھے پچھے ویر محمد اگے اگے بکریاں پچھے پچھے جتھے قدم لگ دے جاندے سبزا اوتھے اگدا جاندا
جتے سونے دے قدم لگدے جاندے نے سب دا یوگدا جاندا ہے بکریاں کھاندیاں جاندیاں نے گالے رجدیاں جاندیاں نے اماں ایک ہور مندر ویکھیا ہے پتروں کی مندر ویکھیا ہے جدوں ڈکا لاون واسطے بکریاں نو لے جاندیاں یا میرا ویر جاندا ہے چپ سورج چپ کردا ہے جدوں ویر محمد جاندا ہے میں اپنی اکھاں نال ویکھیا ہے جتھے جتھے جاندا بدل چھا کر دے سورج دھوپ نہیں کردا بدل دی چھا ہوندی ہے سورج دھوپ کر دے اے مندر ویکھیا اللہ اکبر یا رسول اللہ یا علی اے عجیب مندر ہے توجہ کرو ایک دن حضرت علیمہ سعدیہ سلام اللہ علیہ پریشان کر آئیں گے نبی پاک صلی اللہ علیہ وسلم پوچھتے ہیں امی جان خیر ہے پریشان کیوں ہوں میں تے پریشانیاں مکان آیا تسی میرے ہوندے ہی پریشان آیا حضرت علیمہ کہندے ہیں پریشان کیوں نہ ہواں سونیا جیڑی بکری سارے نال بہتا دودھ دیندی سی اج چران گئے تے شیر چک کے لے گئے میرے آقا نے فرمایا اماں جی اجازت دے میں تے لے آواں سبحان اللہ بڑے وسوب نال سرکار آکھیا لے آواں اجے 3.5-4 سال دی عمر نہیں ہوئی میرے آقا دی امی جان فرماندیاں نے سونیا بکری جاندی ہے تے جائے تو نہیں جان تے دل وچ خیال کی بگانا پتر ہے کتے کوئی درندہ ہی نہ نقصان پہنچا دے آکھیا اماں میری شان پتہ ہی کی ہے فما ارسلنا الا رحمتا للعالمین یہ ساری چیزاں اللہ تعالیٰ نے میرے مسخر کر دیتیاں نے تینوں فکر کرنے دی لوڑ نہیں جے اجازت دویں تے لیاواں ماں کہندی ہے پترا پھر چل میں تیرے نال چلنی ہے حضرات دی اوکار توجہ کرو جنگل چلے گئے میرے آقا ٹیلے تے کھلو گئے میری سرکار نے جنگل دے شیروں نوں آزماری او جنگل دیو شیرو او سامنے آ جاؤ سجیو شیر آ گئے کھبیو شیر آ گئے سامنے شیر آ گئے سامنے آ کے کھلو گئے میرے آقا فرمایا شیرو او تواڈے وچوں کون ہے او میری ماں دی بکری چکن والی غلطی کرن والا کون ہے سارے چوپن سونیا اے گستاخی اسی نہیں کر سکدے غلطی اسی نہیں کر سکدے اینی دیر وچ کو پچھوں ایک شیر آیا بوٹا شیر میرے آقا دے قدمی آیا سر رکھیا کہندا سونیا انہاں نوں کچھ نہ یاد انہاں دا کوئی قصور نہیں بکری چکن والا میں میں کھڑی ہے میرے آقا فرمایا غلطی کیوں کی تھی آنا سونے غلطی ہو گئی ہے معاف کرو پر میں بکری دا کان تک نہیں کٹیا بکری دا گوشت نہیں کھاتا بکری دا خون نہیں بہایا بکری صحیح سلامت ہے میرے آقا حیرت نہ پوچھنے شیرا جدو بھی کوئی شکاری شکار کرے اپنے کھان واسطے پیٹ بھرن واسطے کر دے تو شکار کیویں دا کیتا ہے بکری کھاتی نہیں خون نہیں بگایا گوشت نہیں کھادا وہ چکی کالے واسطے شیر کہندا سونیا ایک واری تسی علیمہ دیاں بکریاں چران آئے سو میں تہاڈا دیدار کیتا دل وچ طلب پیدا ہو گئی سونا ہن کدوں آوے گا انتظار کرتا رہا پر آقا تسی نہیں آئے تڑپ ودھ دی رہی دیدار دی تڑپ زیادہ ہوندی گئی آقا تسی نہیں آئے میرے دل وچ خیال آیا علیمہ دیاں بکریاں لے کے آؤں گا رہا ہے اج بکری چک کے دیکھ لے بکری چک لے میرا یقین سی ایک واری دیدار ادوں کیتا ہے جدوں بکریاں چران آیا بکری چک لئی ہن ادوں دیدار کران گے جدوں چھڑاؤں آئے اللہ اکبر یا رسول اللہ یا علی یا علی میں بکری اس واسطے چک کے کھڑی ہے میں تیرا دیدار کروں بولو بولو میں تیرا میاں صاحب رحمتہ اللہ علیہ فرماتے ہیں بچھو ٹیکا
عمر گزاری تے ہر دم وعدہ مارا بچوڑی کا عمر گزاری ہر دم وعدہ پاجا پھیرا شیر اپنے بلی وے پا جا پھیرا تے مینوں اجڑے نوں بہارا بیگانا پتر گواچ نہ جائے دل خیال ہے نہیں حلیمہ کائنات گم ہو سکتی ہے یہ کائنات گم نہیں ہو سکتا تھوڑی دیر تو بعد آکا آ گئے حلیمہ اگے نہیں گئی واپس اپنی کلیے جا گئی حضرات دیاں کرن والے میرے آقا نوں گودی چ کھڈاندیاں نے نالے کہندیاں سونیاں چالا اے والیا سونیاں چالا والیا وے تو ہولے قدم اٹھایا کر اٹھایا کر کھیڈ لے میری گود اندر سونیا کھیڈ لے میری گود اندر بے تو بار نہ کھیڈن جایا کل کھیڈ لے میری گود اندر بے تو بار نہ کھیڈن جایا کل بے تو چڑے جمادی خیر دی تینو نظر نہ لگے غیر دی میں بھی منا کہ وے کدی رس جایا کر سونیا چالا والے آئے وے تو ہولے قدم اٹھایا کر کھیڈ لے میری گود اندر وے تو بار نہ کھیڈن جایا اللہ رسول اللہ یا علی نبی پاک صاحب دے اولاد صاحب حضرت صاحب فرما رہے ہیں جی او کیڑا واقعہ سنانا ہے کیڑی کھجوری کا دو نے واقعہ کھجوری اچھا اچھا نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وآلہ وسلم کلمہ حق بولیا مکے دے لوگ جھٹلاندے سن ہر کڑی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جی ہر جگہ تے ہر بندے نال ہر ایک نال گلاں کرنی لو یہ نواں دین لے کے آ گیا ہے نواں دین پھیلان واسطے آ گیا ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم ہستی بالا وقار سن جڑا سرکار دے چہرے والے ایک واری تک دا سی دوبارہ جان نو دل نہیں سی میری سرکار نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم کلمہ حق بول دے لوکاں نو چڑ چڑ دی ہیں لوکاں نو اج وی اسی سرکار دے نال لینے لوکاں نو بڑی چڑ چڑ دی یا رسول اللہ نے تے چڑ چڑ دی ہیں سرکار دے میلاد دی گل کرنا چڑ چڑ دی ہیں جلوس کڈ لیے تے چڑ چڑ دی تے کیوں مناندے جلوس کیوں کڈ دے جلوس کیوں ربیع الاول دی چھٹی مناندے اسی کہ رب منائیے تے اسی منانے رب حکم دیتا چھٹی مناؤ اسی اودی سنت عمل کرنے حضرت یونس علیہ
السلام جب مچھلی کے پیٹ چائے تو جس بستی والے اس کنارے رہتے سن دریا سے وہ مچھلی کا اتوار والے دن شکار کرتے سن اتوار والے دن مچھلی اتنے آتی سی ربے کائنات نے فرمایا خبردار اتوار والے دن شکار نہیں کرنا جلوس بنا کے سن ساری کٹھیاں ہو کے جلوس بنا کے اس دریا صرف مچھلیاں نہیں سن رہی ڈڈو بھی رہتے سن جب مچھلیاں نالوں کی لنگ دیا سن تو نہیں سن چلتے کنارے چبوتے تن تن کے گڑے گڑے کرتے سن پر نہیں سن رہے مچھلیاں اس تو جانیا سن پہ لال ہی سننا سردار جی حکم ہوئے کتنے چلنا انہیں کہا جی دیہڑی کرنا انہیں کہا دیہڑی میں دے دیاں گا ایتھے کریں گا انہیں کہا کر لاں گے انہیں کہا اس نوکر تے کھلو جا اس گلی یہ بندہ کوئی نہیں جان دینا انہیں کہا کیوں انہیں کہا بس تینوں آکھیا نا نہیں جان دینا انہیں کہا گل وی تے دس نا انہیں کہا ساڈا ایک بھتیجا جی دا نام محمد ماد اللہ جڑا او دے چہرے ول ویندا او دا ہی ہو جاندا جادوگر ماد اللہ ادھر رتوں نہیں جان دینا آتا بتان کی پوجا نہ کرے کون گلو یہ کہڑا اوکھا کام ہے میں اتنے کھلو جانا انہیں کہا تو سارا دن وہ گلے کرنے نکر تے کھلو گیا جہاں بندہ آئے انہوں ڈکے جہاں آئے انہوں ڈکے جہاں آئے انہوں ڈکن کی کوشش کرے پر حیرت یہ سی جدوں ڈکتا سی بہتے بندے ادھر جانے یہ بندے کی فطرت ادھر ڈکیا جائے ادھر بندے زیادہ جانے والا ویکھیے تو یہ ادھر ہے کی انہیں روز گلے کرنے جناب والا جہے بندے ادھر جانا تے گلے کرنے حضرات دی وقار توجہ کرو گلے کر دے ادھر نہ جایا جے اودے کول کچھ نہیں جے حضرات دی وقار توجہ کرو بندے زیادہ ادھر جاندے رہے ایک دن کھلوتے نوں بخار چڑھیا ہویا اے دل وچ خیال کردا لوگو دل وچ خیال کردا اے بندے جنے وی میں ڈاکنا اونے زیادہ ادھر جاندے ہن حضرا ہو سکدا سچا ہوئے پر کیویں کریے شام دا ٹائم ہویا میرے آقا علیہ السلام دے دروازے تے جاندا تے دروازہ کھڑکاندا اے میرے آقا پوچھدے نے باب کھونے دروازے تے اونے اپنا نام دسیا اے او کو ساڈے بوئے تے دشمن آ جائے تائی نا پچھئے دشمن اپنا نام دسے کدی دروازے تے نہیں آواں گے کدی دروازہ نہیں کھولاں گے نقصان نہ پہنچا دے میرے آقا جان دے نے دروازے تے دشمن آیا ہے پر میرے آقا نا سن کے دروازہ کھول رہے نے رب کائنات نے فرمایا جبریل رب جلیل حکم ہوئے فرمایا میرے نبی نو پتہ لگ گیا میرا دشمن ہے پر دروازہ پیا کھول دائے دیکھ لے انو اپنی جان دا ڈر نہیں ہو میری ذات کتنا بھروسہ کردا ہے آقا علیہ السلام نے دروازہ کھولیا جدوں میرے آقا باہر آئے پوچھیا کون ہے آندا میں آیا انہیں آکھیا میں اس گلی تے کھلو کے بندے ڈکدا رہیا انہاں دا گلا کردا رہیا جڑے بندے ادھر آوندے رہے نے انہاں دا گلا کردا رہیا اج مینوں بخار چڑھیا ہویا سی اج پتہ لگا ہے میرے دل نے گواہی دتی ہے ہو سکدا نبی سچا ہوئے اج پتہ تے کر لو چل میرے نال میں کچھ چیزاں ویکھنا چاہنا میرے آقا نے نہیں فرمایا تو اوتھے کھڑ کے نقصان نہ پہنچاویں میری سرکار فرمایا اوے اکے لگ کے ٹر پو محمد تیرے نال جائے گا جتھے کہنا محمد تیرے نال جائے گا بندہ ٹریا اپنے خود لے گیا کئی موڈے تے رکھ لے چھ ٹوئے کڈ لے کھڈے کھود لے کھڈے کھودنے تو بعد میرے آقا دی بار گئے جا گیا چھ کھجوراں دیاں گٹکاں لے دیا آدھا لے کھجوراں دیاں گٹکاں لے لے انہاں ٹویاں وچ بیج دے انہاں کھڈیاں وچ لا دے اوتے مٹی پا دے شرط اے وے اگر دن چڑھدیاں نوں صبح چڑھدیاں نوں اے درخت اے کھجوراں بوٹے بن جان بوٹیاں تو درخت بن جان درختاں دے پر بو کھجوراں لگ جان کھجوراں پک جان کھا کے سب دے سامنے تیرا کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں گا حضرات دی وقار میرے آقا اے نہیں فرمایا اے کیڑی گل پیا کرنا راتو رات کدی کھجوراں ہوگیاں نہیں راتو رات کدی پھل لگے نہیں راتو رات کدی کھجوراں پکیاں نہیں اے کیڑی شرط پیا رکھ لے میرے آقا نے فرمایا اوئے میرے دے مناظرہ میرے نال کرن والیا اورا گٹکا پھڑا محمد اپنے ہتھاں نال لائے گا
ਤਨੀਆਂ ਕਾਰ ਮੇਰੇ ਆਕਾ ਕਿਟਕਾ ਫੜ ਕੇ ਲਾ ਦਿੱਤੀ ਏ ਉੱਤੇ ਮਿੱਟੀ ਪਾ ਕੇ ਜਗ੍ਹਾ ਪੱਧਰੀ ਕਰ ਦਿੱਤੀ ਏ ਹੁਣ ਹਜ਼ਰਤ ਦੀ ਕਾਰ ਘਰਾਂ ਨੂੰ ਚਲੇ ਗਏ ਉਹਨੂੰ ਨੀਂਦਰ ਕੋਈ ਨਹੀਂ ਆਈ ਸੱਜੇ ਪਾਸਾ ਮਾਰਦਾ ਆਂਦਾ ਪਏ ਕਦੀ ਰਾਤੋਂ ਰਾਤ ਖਜੂਰਾਂ ਉੱਗੀਆਂ ਨਹੀਂ ਕਦੀ ਫਲ ਲੱਗੇ ਨਹੀਂ ਕਦੀ ਫਲ ਪੱਕੇ ਨਹੀਂ ਖੱਬੇ ਪਾਸੇ ਮਾਸ ਪਾਸਾ ਮਾਰਦਾ ਆਂਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਉਹ ਕੀ ਖਲੋੜ ਹੁਣ ਨੀਂਦਰ ਕੋਈ ਨਾ ਆਵੇ ਅੱਧੀ ਰਾਤ ਵੇਲੇ ਉੱਠੇ ਅਬੂ ਜਾਲ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਜਾ ਕੇ ਖੜਕਾਇਆ ਅਬੂ ਜਾਲ ਪੁੱਛਦਾ ਕੌਣ ਆਂਦਾ ਮੈਂ ਆਂਦਾ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਸੀ ਦਿਹਾੜੀ ਲੈਣੀ ਹੁੰਦੀ ਸਵੇਰੇ ਆ ਜਾਂਦਾ ਮੇਰੇ ਤੇ ਦੀ ਬੇਤਬਾਰੀ ਆ ਐਸੇ ਵੇਲੇ ਆ ਗਿਆ ਉਹਨੇ ਗੱਲ ਲੈਂਦਾ ਉਹ ਮੈਂ ਦਿਹਾੜੀ ਲੈਣ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਆਇਆ ਜਰਾ ਬਾਹਰ ਤੇ ਆ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ ਅਬੂ ਜਾਲ ਬਾਹਰ ਆਇਆ ਉਹਨੇ ਕਿਹਾ ਬੋਲ ਕਿਵੇਂ ਆਇਆ ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੈਂ ਗਲੀ ਦੀ ਨੁੱਕਰ ਤੇ ਖਲੋਟਾ ਰਿਹਾ ਉਹ ਮੈਨੂੰ ਬੁਖਾਰ ਚੜ ਗਿਆ ਮੇਰੇ ਦਿਲ ਨੇ ਗਵਾਈ ਦਿੱਤੀ ਉਹ ਜਿੰਨੇ ਬੰਦੇ ਡੱਕਣਾ ਵਾ ਉਹਨੇ ਬੰਦੇ ਉੱਧਰ ਜ਼ਿਆਦਾ ਜਾਂਦੇ ਨੇ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਮੁਹੰਮਦ ਸੱਚਾ ਹੋਵੇ ਅੱਜ ਮੈਂ ਉਹਦੇ ਘਰ ਗਿਆ ਉਹਨੂੰ ਨਾਲ ਲਿਜਾ ਕੇ ਛੇ ਖੱਡੇ ਖੋਲ ਕੇ ਛੇ ਖਜੂਰਾਂ ਦੀਆਂ ਕਿਟਕਾਂ ਲਵਾ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਸ਼ਰਤੇ ਰੱਖੀਏ ਤਿੰਨ ਚੜਦਿਆਂ ਨੂੰ ਖਜੂਰਾਂ ਉੱਗ ਜਾਣ ਬੂਟੇ ਬਣ ਜਾਣ ਖਜੂਰਾਂ ਲੱਗ ਜਾਣ ਖਜੂਰਾਂ ਪੱਕ ਜਾਣ ਖਾਂਦਾ ਜਾਵਾਂਗਾ ਸਭ ਦੇ ਸਾਹਮਣੇ ਤੇਰਾ ਕਲਮਾ ਪੜਦਾ ਜਾਵਾਂਗਾ ਅਬੂ ਜਾਲ ਦਾ ਰੰਗ ਮੁਤਲਈਰ ਹੋਈ ਜਾਏ ਰੰਗ ਉੱਡਦਾ ਜਾਏ ਗੱਲ ਸੁਣਦਾ ਜਾਏ ਤੇ ਰੰਗ ਉੱਡਦਾ ਜਾਏ ਝੂਠੇ ਬੰਦੇ ਦਾ ਕੀ ਹੁੰਦਾ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ ਉਹ ਝੂਠੇ ਬੰਦੇ ਦਾ ਕੀ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਵੀ ਝੂਠਾ ਹੋਏਗਾ ਉਹਦਾ ਰੰਗ ਉੱਡ ਜਾਏ ਜਾਲ ਹੱਕੋ ਅਜ਼ਾ ਹਕਲ ਬਾਤਲ ਇੰਨਲ ਬਾਤਲ ਕਾਨਾ ਤਾਂ ਹੂਕਾ ਜਦੋਂ ਹੱਕ ਆ ਜਾਏ ਬਾਤਲ ਉਂਝੀ ਤਾਂ ਉੜ ਜਾਂਦਾ ਉੜ ਜਾਂਦਾ ਉੜ ਜਾਂਦਾ ਉੜ ਜਾਂਦਾ ਉੜ ਜਾਂਦਾ ਉਹਦੇ ਚਿਹਰਾ ਮਤਗਯਰ ਹੋ ਗਿਆ ਉਹਨੇ ਕਹੋ ਗੌਰ ਨਾਲ ਵੇਖ ਕੇ ਆਖਣ ਲੱਗਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਗੱਲ ਸੁਣਾਉਣ ਡਿਆ ਤੇ ਤੇਰਾ ਰੰਗ ਹੀ ਉੱਡੀ ਜਾਂਦਾ ਤੈਨੂੰ ਖੈਰ ਕਹਿੰਦਾ ਰੰਗ ਕਿਉਂ ਨਾ ਉੱਡੇ ਜੇ ਮੁਹੰਮਦ ਲਾ ਛੱਡੀਆਂ ਤੇ ਹੋ ਕੇ ਖਲੋਣੀਆਂ ਦੁਬਾਰਾ ਖੁਦਵਾਏ ਖਜੂਰਾਂ ਦੀਆਂ ਗਿਟਕਾਂ ਬਾਹਰ ਕੱਢ ਲਈਆਂ ਕਹਿੰਦਾ ਲੈ ਜਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਜੇਬ ਵਿੱਚ ਪਾ ਲਿਆ ਗਵਾਈ ਨਾ ਰਾਤ ਸਵੀ ਨਾ ਦਿਨ ਚੜ੍ਹਦਿਆਂ ਨੂੰ ਨਾ ਗਿਟਕਾਂ ਹੋਣਗੀਆਂ ਨਾ ਖਜੂਰਾਂ ਉੱਗਣਗੀਆਂ ਨਿਗਾਹੇ ਕੁਦਰਤ ਮੁਸ਼ਾਹਦਾ ਫਰਮਾ ਰਹੀ ਹੈ ਆਤਿਰ ਤੋਂ ਬਾਅਦ ਪਤਾ ਤੇ ਸਵੇਰੇ ਲੱਗਣਾ ਗਿਟਕਾਂ ਭਾਵੇਂ ਨਹੀਂ ਪਰ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਆਪਣੇ ਹੱਥ ਨਾਲ ਲਾ ਤੇ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਨਾ ਜੋ ਮਾਲਿਕ ਹਰ ਹਰ ਅਬਲ ਹਮਦ ਸਨਾ ਇਲਾਹੀ ਜੋ ਮਾਲਿਕ ਹਰ ਹਰ ਉਸਦਾ ਨਾਮ ਚਤਾਨਣ ਵਾਲਾ ਤੇ ਕਿਸੇ ਮੈਦਾਨ ਨਹੀਂ ਹਰ ਦਾ ਬੜੀ ਖੁਸ਼ੀ ਖੁਸ਼ੀ ਜਾਂਦਾ ਬੜੀ ਖੁਸ਼ੀ ਖੁਸ਼ੀ ਜਾਂਦਾ ਖਜੂਰਾਂ ਦੀਆਂ ਗਿਟਕਾਂ ਮੇਰੇ ਕੋਲ ਨੇ ਜਾ ਕੇ ਰੌਲਾ ਪਾ ਦੇਣਾ ਮੇਰੇ ਆਕਾ ਨਮਾਜ਼ ਪੜੀ ਨਿਕਲੇ ਬਾਹਰ ਕਹਿੰਦਾ ਚਲੀਏ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਬਾਰ ਗਿਆ ਜਲਦ ਕਰਦਾ ਚਲੀਏ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਚੱਲੋ ਇੱਕ ਪਾਸੇ ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਗੁਲਾਮ ਦੂਜੇ ਪਾਸੇ ਅਬੂ ਜਹਲ ਦੇ ਗੁਲਾਮ ਇੱਕ ਪਾਸੇ ਲਸ਼ਕਰੇ ਮੁਸਤਫਾ ਦੂਜੇ ਪਾਸੇ ਲਸ਼ਕਰੇ ਤੈਬਾ ਨਹੀਂ ਸਮਝੇ ਲਸ਼ਕਰੇ ਤੈਬਾ ਵਾਲੇ ਦੂਜੇ ਪਾਸੇ ਦੂਸਰੇ ਪਾਸੇ ਲਸ਼ਕਰੇ ਮੁਸਤਫਾ ਕਿਉਂਕਿ ਉਸ ਬਸਤੀ ਦਾ ਨਾਂ ਤੈਬਾ ਉਸ ਬਸਤੀ ਦਾ ਨਾਂ ਤੈਬਾ ਜਿਹੜੇ ਜਿਹੜੇ ਉੱਥੇ ਰਹਿਣ ਵਾਲੇ ਉਹ ਬਸਤੀ ਤੈਬਾ ਵਾਲੇ ਲਸ਼ਕਰੇ ਤੈਬਾ ਵਾਲੇ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਗੁਲਾਮ ਨੇ ਉਹ ਤੈਬਾ ਵਾਲੇ ਨਹੀਂ ਜੇ ਮੁਸਤਫਾ ਵਾਲੇ
وہ مصطفیٰ والے ایک پاسے ہو بہ گئے دوسرے پاسے ہو بہ گئے ہن توجہ کرو جناب والا ہن جناب والا او جناب ویکھیا جا کے کھجوراں یوگیاں ہوئی ہیں پھل لگے ہوئے نے بندہ پریشان ہو گیا حضرت جی کرے کھجور تے چڑھیا ایک کھجور کھا لئی دوسری جیب وچ پا لئی اتر کے دوسری تے چڑھ گیا ایک کھا لئی ایک جیب وچ پا لئی تریجی تے چڑھ گیا ایک کھا لئی ایک جیب وچ پا لئی چوتھی تے چڑھ گیا ایک کھا لئی ایک جیب وچ پا لئی ہتا کچھیا کھجورا تے چڑھیا ایک کھاندا رہیا ایک جیب وچ پاندا رہیا جدوں اتریا سیدھا میرے نبی دے قدماں وچ آ گیا قدماں وچ آ کے کہندا سونیا کلمہ تے میں پڑھی لینے پر مینوں اینا تے دس دے کیویں دیا کھجورا اگائیاں نی جنہاں وچ گٹکا ہی کوئی نہیں کھجورا اگائی نہیں جنہاں وچ گٹکا ہی کوئی نہیں میرے آقا علیہ السلام نے فرمایا وہ میرے تے سوال کرن والے آپ نے اودی جیب وچ ہاتھ پایا گٹکا باہر کڈ کے میرے آقا فرمایا اوے گٹکا تے راتیاں کڈ لیاں سن جے ہوندیاں تے انہاں وچ ضرور ہوندیاں میرے آقا توجہ عیسیٰ کے معجزوں نے عیسیٰ کے معجزوں نے مردے جلا دیے ہیں عیسیٰ کے معجزوں نے مردے جلا دیے ہیں اور میرے آقا کے معجزوں نے میرے آقا کے معجزوں نے کئی سا بنا دیے ہیں نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم مدینہ مکہ پاک دی سرزمین ہوئے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام صحابہ کرام نوں خطاب فرماندے ہوں تے ایک دوسرے دا رہن والا سی جے دا نام سی طفیل او آ گیا تجارت کرن واسطے تے ابو جالیاں نے پیندے گھیر لیا اونوں گل سنانی شروع کر دتی انہاں کہ گل سنو اس پاسے چلا جائیں ادھر چلا جائیں انج چلا جائیں پر ادھر نہ جائیں اونے آکھیا ادھر کی ہے اونے آکھیا ادھر تو بس جانا نہیں انہاں کہ پھر بھی خیر ہے ادھر کیوں نہیں جانا انہاں کہ بس تینوں داد دتا نہ تم ادھر نہیں جانا انہیں اگے تو دس رہے بندے کی فطرت ہوتی ہے جتوں ڈکیا جائے ادھر جانا انہیں آخیا اچھا ادھر نہیں جانا ساری رات بچارے نے پلسیٹ نے مار کے کٹ جڑی دین چڑھیا انہیں آخیا گل سنو میرے کو رہا نہیں جانا ایک بار چلیے تو صحیح وہ ویکھیے تو صحیح بھی وہ کون ہے انہیں آخیا گل سنو میری ابو جال کہنے لگا گل سنو میری جہاں اتنے جانا ہے نا وہ بھاوے انہوں کچھ بھی نہ آخ وہ چہرے وال ویندے ہی بندے دا دل کردا میں ایتھوں اٹھا ہی سبحان اللہ سبحان اللہ میں نہ جاواں تے توں رہن دے زید نہ کرو کہ نہیں جانا میں کہ اچھا پھر ساڈا رواج اے میں کہ کی انہاں کہ ساڈا رواج اے جدوں کسے محفل مجلس وچ جا کے بھئی انہاں تے کناں وچ روں دے پوڑے لے کے جائی دے تے روں دے پوڑے تینوں دینے پینے نے شرط مان لے تے چلے جانے انہاں کہ لو مینوں تہاڈیاں ساریاں شرطاں موجود نے منظور نے تسی لیاو پوڑے انہاں کناں وچ ایڈے ایڈے پوڑے دے تے بھی انوں گل دی سمجھ نہ آوے آندا کی سونا سونا تے بڑا اسی تے بڑا بدوہا مکھڑا ولیل زلفی بدوہا مکھڑا ولیل زلفی ما جاگدا کجلا پایا اے سارے ہوئی آخ دینے بابا رب نے یار سجایا سونا تے بڑا پر گل نہیں سمجھ نہیں آتی پتا نہیں آتا کی ہے پتا نہیں آتا کی ہے حضرات دی وقار توجہ کرو تو پھیل کلاں وچ پڑے دتے ہوئے نے بولی دا بہل دے ویکھدا ہے پر کلاں وچ آواز نہیں جاندی ویکھی جاندا ہے پتا نہیں کی آکھدا ہے پتا نہیں کی بولدا ہے کلاں وچ پڑے دتے نے کیسا رواج ہے اندر ہی اندر گانا کردا ہے خبیسو
ਤੁਹਾਡਾ ਕੈਸਾ ਰਿਵਾਜ ਮੇਰੇ ਕੰਨਾਂ ਵਿੱਚ ਪੁੜੇ ਦਿੱਤੇ ਹੋਏ ਜੇ ਗੱਲ ਦੀ ਸਮਝ ਨਹੀਂ ਆ ਰਹੀ ਹਜ਼ਰਤ ਦੀ ਕਾਰ ਬੇਸਾਖਤਾ ਉੱਠਿਆ ਉੱਠ ਕੇ ਨਬੀ ਦੇ ਕਦਮਾਂ ਵਿੱਚ ਜਾ ਕੇ ਬਹਿ ਗਿਆ ਹੁਣ ਵੇਖੀ ਜਾਂਦਾ ਗੱਲ ਦੀ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਦਿਲ ਚ ਖਿਆਲ ਕਰਦਾ ਹੈ ਇਹਨਾਂ ਦਾ ਰਿਵਾਜ ਪਵੇ ਖੂਹ ਵਿੱਚ ਇੱਕ ਹੱਥ ਪਾਏ ਕੰਨਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਪੁੜੇ ਢਿੱਲੇ ਕੀਤੇ ਮੇਰੇ ਆਗਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੇ ਪਏ ਨੇ ਆਵਾਜ਼ ਕੰਨਾਂ ਵਿੱਚ ਆਈ ਯਾਸੀ ਵਲ ਕੁਰਾਨ ਹਕੀਮ ਇਲਕਲ ਮਿਨਲ ਮੁਰਸਲੀਮ ਅਲਾ ਸਿਰਾਤ ਮੁਸਤਕੀਮ ਰਾਤ ਦੀ ਵਕਾਰ ਜਦੋਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੀ ਜਦੋਂ ਪੁੜੇ ਢਿੱਲੇ ਕੀਤੇ ਕੁਰਾਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਕਰਨੇ ਚਾਹੇ ਕੁਰਾਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਕਰਨੇ ਚਾਹੇ ਉੱਠ ਕੇ ਖਲੋ ਗਿਆ ਉਧਰ ਨੂੰ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਉਂਦਾ ਉਹ ਗਾਰਤ ਹੋ ਜਾਓ ਉਹ ਇਹਨੂੰ ਝੂਠਾ ਕਰਨ ਵਾਲਿਓ ਝੂਠਾ ਕਰਨ ਵਾਲਿਓ ਉਹ ਤੁਹਾਡੇ ਤੇ ਦਿਨੋ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਲਾਨਤਾਂ ਹੋ ਜਾਣ ਉਹ ਆਪ ਵੀ ਸੋਹਣਾ ਏ ਇਹਦਾ ਕਲਾਮ ਵੀ ਬੜਾ ਸੋਹਣਾ ਲੈ ਰੱਬ ਦੇ ਹਬੀਬਾ ਸਾਰੇ ਜੱਗ ਦੇ ਆ ਡੋਲਣਾ ਰੱਬ ਦੇ ਹਬੀਬਾ ਸਾਰੇ ਜੱਗ ਦੇ ਆ ਡੋਲਣਾ ਰੱਬ ਦੇ ਹਬੀਬਾ ਸਾਰੇ ਜੱਗ ਦੇ ਆ ਡੋਲਣਾ ਤੇਰੇ ਜਿਹਾ ਮਿੱਠਾ ਮਿੱਠਾ ਕਿਸੇ ਵੀ ਨਹੀਂ ਬੋਲ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਾਲੇ ਵਸੱਲਮ ਦੇ ਕਦਮੀ ਲੱਗ ਗਿਆ ਸੋਹਣਿਆ ਕਲਮਾ ਪੜਾ ਸੋਹਣਿਆ ਕਲਮਾ ਪੜਾ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਅਬੂ ਜਾਲੀ ਨਾਲ ਤੈਨੂੰ ਨੁਕਸਾਨ ਪਹੁੰਚਾਣਗੇ ਤੇ ਕਰਦਾ ਸੋਹਣਿਆ ਇਹ ਜਾਨ ਦਾ ਡਰ ਕੋਈ ਨਹੀਂ ਜੇ ਡਰ ਹੁੰਦਾ ਉੱਥੋਂ ਚੱਲ ਕੇ ਤੇਰੇ ਕਦਮਾਂ ਵਿੱਚ ਕਦੀ ਨਾ ਆਉਂਦਾ ਸੋਹਣਿਆ ਤਲੀ ਤੇ ਜਾਨ ਰੱਖ ਕੇ ਆਇਆ ਵਾ ਸੋਹਣਿਆ ਕਲਮਾ ਪੜਾ ਤੇਰੀ ਸਰਕਾਰ ਕਲਮਾ ਪੜਾਇਆ ਗੁਲਾਮਤ ਕਰਦਾ ਸੋਹਣਿਆ ਕਲਮਾ ਤੇ ਪੜਾਇਆ ਈ ਪਰ ਸੋਹਣਿਆ ਤੇਰੀ ਗੁਲਾਮੀ ਦਾ ਮੇਰੇ ਉੱਤੇ ਨਕਸ਼ ਕਿਵੇਂ ਨਜ਼ਰ ਆਏਗਾ ਲੋਕੀ ਕਿਵੇਂ ਆਖਣਗੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਗੁਲਾਮ ਏ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਨੇੜੇ ਆ ਜਾ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਕੇ ਸੀਨਾ ਵੀ ਪੁਰ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ ਚਿਹਰੇ ਤੇ ਹੱਥ ਫੇਰਿਆ ਸੀਨਾ ਵੀ ਨੂੜੇ ਚਿਹਰਾ ਵੀ ਨੂੜੇ ਮਾਇਆ ਜਾ ਜਿਹੜੇ ਬਾਜ਼ਾਰ ਥਣੀ ਜਾਂਦਾ ਜਾਏਗਾ ਜਿਹੜੀ ਗਲੀ ਥਣੀ ਗੁਜ਼ਰਦਾ ਜਾਏਗਾ ਤੈਨੂੰ ਆਖਣ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ ਉਹ ਜਿਹੜਾ ਤੇਰੇ ਚਿਹਰੇ ਵੱਲ ਵੇਖੇਗਾ ਬੇਸਾਖਤਾ ਬੋਲ ਉੱਠੇਗਾ ਓਏ ਲੋਕੋ ਆਪਣੀਆਂ ਅੱਖਾਂ ਨਾਲ ਵੇਖ ਲਓ ਉਹ ਮੁਹੰਮਦ ਦਾ ਗੁਲਾਮ ਆ ਰਿਹਾ ਆਪਣੀਆਂ ਅੱਖਾਂ ਨਾਲ ਵੇਖ ਲਓ ਮੁਹੰਮਦ ਦਾ ਗੁਲਾਮ ਆ ਰਿਹਾ ਬੋਲੋ ਬੋਲੋ ਮੁਹੰਮਦ ਦਾ ਗੁਲਾਮ ਆ ਕੈਸੇ ਗੁਲਾਮ ਸਨ ਕਿ ਸਿਹਾਬਾ ਬੋ ਸਿਹਾਬਾ ਥੇ ਜ਼ਿੰਦਗੀ ਹਰ ਸੁਬਹ ਕੋ ਈਦ ਹੋਤੀ ਸਿਹਾਬਾ ਬੋ ਸਿਹਾਬਾ ਥੇ ਜ਼ਿੰਦਗੀ ਹਰ ਸੁਬਹ ਕੋ ਈਦ ਹੋਤੀ ਥੀ ਖੁਦਾ ਕਾ ਕੁਰਬ ਹਾਸਿਲ ਥਾ ਨਬੀ ਕੀ ਈਦ ਹੋਤੀ ਥੀ ਯੇ ਪਾਕ ਸਾਹਿਬੇ ਲੌਲਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਨਾਲ ਹੈ ਸਦਕਾ ਸਾਡੀ ਹਾਜ਼ਰੀ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ ਕੁਦਸ ਵਿੱਚ ਕਬੂਲ ਫਰਮਾ ਕੇ ਸਾਡੇ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਮਹਿਫਲੇ ਪਾਕ ਦੀ ਬਰਕਤ ਨਾਲ ਰਹਿਣ ਦੀਆਂ ਨੇਮਤਾਂ ਅਤਾ ਫਰਮਾਏ ਕਾਇਨਾਤ ਬਾਨੀਆਂ ਨੇ ਮਾਫਲ ਦੀ ਉਮਰ ਇਲਮ ਅਮਲ ਇਲਮ